شلونهم؟ عدنان درجال. فريق العراقي اللي قدم مباراة جيدة اليوم، ممتاز. عدنان درجال متقدم، عدنان درجال، هدف الفريق العراقي الأول عدنان درجال. عدنان يتقدم ويضرب صاروخ من فوق منطقة الجزاء إلى الزاوية البعيدة. شوف بالتصوير البطيء، شوف عدنان درجال إلى الزاوية البعيدة وتروح. هدف جميل للفريق العراقي، ممتاز عدنان درجال. الهدف الأول للفريق العراقي يسجل عدنان درجال في الدقيقة 44 من الشوط الأول. عدنان درجال، ممتازة يا بطل يا عدنان.